40 ڏينهن مان کي کپن، مان تنهنجي ڪتاب جهڙو ڪتاب پيو بڻايان. امام الانبياء فرمايو، توکي موڪل آ. ابو جهل کي چوندو پيو آ، مان کي قلم به آڻي ڏي، مان کي قلم به آڻي ڏي، پٿر جون پٽيون به آڻي ڏي، چمڙي جا ٽڪرا به آڻي ڏي، مان پيو ڪتاب بڻايان. 40 ڏينهن پورا ٿي ويا، نه ابو جهل ظاهر ٿيو آ، نه ابن لقيه ظاهر ٿيو آ. پاڪ نبي منهنجو محمد صحابي آ، ها ابن لقيه کي رستي ۾ مليو آ، چي منهنجي محمد پاڪ سان ٽاڻا ته وڏيون کڻي آيو آ، هام ته وڏي هڻي آيو آ، تو وارا ڏنل ڏينهن ته پورا ٿي ويا، اڃا منهنجي محمد پاڪ ڏي نه آيو آ. ابو جهل کي پتو پيو آ، ابن لقيه کي طعنا پيا ملن، مهڻا پيا ملن. ابو جهل ابن لقيه ڏي آيو، چي تون ته منهنجي لڄ لاهي ڇڏي، منهنجي ته بيعزتي ڪرائي وڌي آ. ابن لقيه چوندو پيو آ، ابو جهل منهنجي دروازي تي آيو آ، گهر جي اندر ته نهار، چي ڇا رکيو آ تنهنجي گهر جي اندر؟ چي منهنجو خاص گهر ۾ ڪمرو آ، ڪمري جي اندر ابو جهل جو آيو. ابن لقيه ان قلمن جا ٽڪڙا کڻي ڪري ڏيکاريندو پيو آ، چي اسان جا رئيس ابو جهل وڏا، تون اسان جو وڏو آ، اسان جو رهبر آ، اسان جو اڳواڻ آ. سچائي واري ڳالهه هي آ، مان ٺاهڻ جي ڪوشش ته وڏي ڪئي آ، لکي لکي قلم ٽوڙي ڇڏيامانء، پٽيون ڪاريون ڪري ڇڏيامانء، چمڙن جا ٽڪرا ڪارا ڪري ڇڏيامانء. محمد دشمن پنهنجي جڳهه تي، اڄ مان کي به پڪ پئجي وئي محمد به سچو ته محمد جو قرآن به سچو. رب حفاظت ڪئي آ نه. رب حفاظت ڪئي آ. ٽئين نمبر تي ولي الله علماء کان ٻڌل آهو وقت جو بادشاهه آ. دقيانوس تنهنجو نالو آ. هڪ ٻئي هڪ پاسي رو باهه ٻرندي پئي آ. بت کي رکيون ويٺو آ. ٽئين پاسي رو پاڻ ويٺو آ. چوندو پيو آ بت جو سجدو به ڪيو مون کي رب ڪري مڃو جي اهو ڪم نه ڪندو باهه جو ٻل بڻائيندومانء. الله جو قرآن ٿو فرمائي رب ڪريم. 60 توحيد وارا مجاهد پيدا فرمايا جن اعلان ڪيو آ ظالم ٽڪر ٿي ويندا وي سڌو حق ته اڪيلي الله جو آ سڌو حق ڪنهن جو آ رب ڪريم جو آ مان وعظن ۾ ٻڌائيندو رهندو آ فجر نماز ۾ سجدو آ ظهر نماز ۾ سجدو آ عصر نماز ۾ سجدو آ مغرب نماز ۾ سجدو آ عشاء نماز ۾ سجدو آ پر هڪ اهڙي نماز آ جنهن ۾ سجدو ناهي. اها ڪهڙي نماز آ؟ جنازي جي نماز آ. 5 فٽ زمين کان مٿي کٽ تي لاش پيو آ پر سجدي جي اجازت ناهي. پوء 6 فٽ زمين ۾ وڃڻ کان بعد سجدي جي اجازت ڪنهن ڏني آ؟ پتو پيو ته سجدو حق جو اڪيلي الله جو آ. ڪنهن جو آ؟ رب پاڪ جو آ. نظر ڪجان الله جو قرآن ٿو فرمائي 300 سالن کان مٿي الله تبارڪ و تعالي انهن ولين کي ننڊ ڪرائي رب حفاظت ڪئي آ نه حفاظت ڪئي آ نه حفاظت ڪئي آ. ان نبي سان پيار ڪر غلامي ڪر هتي به ڪاميابي آ اتي به ڪاميابي آ. چار اهڙا ڪم ٿي جيڪي سوا لک نبين جون سنتون ترمذي جي روايت آ پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي الحياء والعطر والسواڪ والنڪاح نظر ڪجان حياء سوا لک نبين جي سنت آ خوشبو سوا لک نبين جي سنت آ ڏندڻ سوا لک نبين جي سنت آ نڪاح سوا لک نبين جي سنت آ. هڪڙي روايت ۾ ايندو آ نبي سائين فرمايو جيڪو وضو کان پهريان ڏندڻ هڻي وضو ڪري نماز ٿو پڙهي اهڙي ٻانهي جي چپن تي الله جي رحمت وارا ملائڪ چپ رکي ان جو نماز ۾ قرآن ٿا ٻڌن. تازي دوستو! نبي پاڪ محمد ڪريم صلي الله عليه وسلم جي ڪچهري آ، صحابه مان اڳواڻ صديق آ. چئو نه سبحان الله. پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي ابوبڪر ٽن شين سان مان محمد کي پيار آ. خوشبو مان محمد کي وڻندي آ، نماز مان محمد کي پسند آ، نيڪ گهر واريون مان محمد کي پسند. حضرت ابوبڪر اٿي آيو، آقا قربان وڃان، مان ابوبڪر کي به ٽن شين سان پيار آ، النظر الي وجه رسول الله. چئو نه سبحان الله. آقا چهرو تو محمد پاڪ جو هجي، ڏسڻ وارو صديق هجي. مال ابوبڪر جو هجي، خرچ ڪرڻ وارو محمد هجي، سائين نياڻي ابوبڪر جي هجي، گهر ڌياڻي تو محمد جي هجي، اهو حضرت ابوبڪر اجهو حضرت عمر جو پيار سمجهايان، علماء کان ٻڌل آهي، امام الانبياء محمد مصطفيٰ جڏهن دنيا جي جهان ۾ وڃڻ وارا نظر ڪجان، محمد مصطفيٰ جڏهن دنيا جي جهان ۾ برقعو مٽايو، حضرت عمر کي پتو پيو آ، خبر پئي آ، هٿ ۾ تلوار، حضرت عمر اعلان ڪندو پيو آ، اگر ڪنهن اهي جملا چيا ته محمد مصطفيٰ دنيا جي جهان مان فوت ٿي ويو آ، ان جي گردن هوندي، مان عمر جي تلوار هوندي. اهو عمر جو پيار، اچو حضرت عثمان جو پيار سمجهايان، ڪنهن جي اڱڻ تي مير مهمان، نواب مهمان، ڪامورو مهمان، عالم مهمان، مفتي مهمان، پر عثمان تنهنجي ان ڪکان تان قربان جنهن جي ڪکن تي محمد مهمان. حضرت عثمان نبي سين عرض کڻي آيو، چيس مان عرض کڻي آيو آهيان، تمنا آهي، حسرت آهي ته منهنجي گهر اچي مان عثمان جي دعوت قبول ڪيان. چئو سبحان الله. سين پر منهنجو عرض آ جڏهن توهان گهرئون نڪرو مان ڏي نياپو موڪلجو ته مان محمد اچان پيو. چئو سبحان الله. نبي پاڪ منهنجو محمد ٿو فرمائي عثمان خدمت جي تياري ڪر، ميزبان عثمان مهمان محمد. چئو نه سبحان الله. نظر ڪجان امام الانبياء محمد مصطفيٰ جڏهن ايندا پيان عثمان کي پتو پيو آ ته امام الانبياء محمد مصطفيٰ پنهنجي گهرئون نڪرڻ وارا حضرت عثمان پڇيو آ منهنجو محمد ٿو فرمائي عثمان تون ته ميزبان آ توکي خدمت جي تياري ڪرڻ گهرجي آقا مان تياري ڪري پوء اوهان ڏي آيو آهيان. پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، عثمان ڪيئن آيو آهين؟ آقا قربان آهيان، پنهنجي گهر کان وٺي مان عثمان جي دروازي تائين جيڪا توهان قدم کڻندو، مان عثمان تو محمد ڪريم جا قدم ڳڻيندو ويندو، وکن کي ڳڻيندو ويندو، قدمن کي ڳڻيندو ويندو. پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، عثمان توکي قدم ڳڻڻ ۾ ڪهڙو فائدو پوندو؟ آقا قربان آهيان، جيترا قدم کڻي مان عثمان جي دروازي تائين ايندو، ايترا عثمان غلام آزاد ڪرائيندو. چئو نه سبحان الله. اهو حضرت عثمان جو پيار. اچو حضرت علي جو پيار سمجهايو. علماء کان ٻڌندؤ نبي پاڪ محمد ڪريم کي ٽن ڏينهن جو فاقو آ، بک جي عالم ۾ حضرت علي کي پتو پيو آ يهودي جي باغ ۾ ائٽ وهندو پيو آ. حضرت علي يهودي جي باغ ۾ آيو، چي هڪ ڏول پاڻي جو ڪڍان، بدلي ۾ مزدوري ڪهڙي ملندي؟ چي هڪ اجوا کارڪ ملندي. 17 ڏول ڪڍي ڪري 17 اجوا کارڪون ڪمائي محمد پاڪ ڏي کڻي آيو. پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، علي اها تڪليف ڪرڻ تي، اها تڪليف ڪرڻ تي، اها ايڏي تون تڪليف ڪئي آ، ڪهڙي شيء توکي مجبور ڪيو آ؟ آقا ٻي ته شيء ناهي تو محمد پاڪ جي محبت آ. مان سهڻي عليء جو غلام هان. ڏاڙهي جو سبحان الله. مان سهڻي عليء جو غلام هان. مان سهڻي عليء جو غلام هان. حسن حسين جي بابي سائينء کي ته ڪندو مان سلام هان. مان سهڻي عليء جو غلام هان. چئو نه سبحان الله. اچو اوهان کي علماء تي ڀليو نبي پاڪ محمد ڪريم سان پيار سمجهايان. مولا محمد قاسم نانوتوي رحمة الله عليه انگريز جو زمانو آ، انگريز حڪومت فيصلو ڪيو آ نانوتوي کي ڦاسي گهاٽ تي چاڙهڻو آ، ختم ڪرڻو آ. هڪ خير خواه نوجوان مجاهد نانوتوي رحمة الله عليه ڏي آيو، مولانا تون ته آزادي سان گهمندو پيو آن، حڪومت تنهنجي حق ۾ هي فيصلو ڪيو آ. نانوتوي رحمة الله عليه ٽي ڏينهن گهر جي اندر لڪي پيا، چوٿين ڏينهن نڪري آيا، ساڳو نوجوان مليو آ، سائين وري اوهان گهمندا پيا آهو. نانوتوي رحمة الله عليه فرمايو، انگريز حڪومت کان نانوتوي ڊڄي وڃي جيجل ٿڃ ئي اهڙي نه ڏني آ. سائين ٽي ڏينهن ڀاڳي ڇاجي ڪري توهان گهر ۾ لڪيا آهيو؟ نانوتوي رحمة الله عليه فرمايو، ٽي ڏينهن گهر ۾ لڪي ڪري نبي پاڪ محمد مصطفيٰ جي غار واري سنت تي عمل ڪيو آ. نانوتوي رحمة الله عليه اهو عالم ٿي گذريو آ، علماء کان ٻڌندا آهيو، 90 سال جي ڀيڻ بيواهه ٿي پئي، 90 سال عدت پوري ٿي پنهنجي ڀيڻ ڏي آئي. ادي مان تنهنجو نڪاح پيو ڪرڻ چاهيان. پنهنجي مٿي تان ڀيڻ ڪپڙو لاهي ڪري جو ادا منهنجي مٿي تي ته نهار. وار منهنجا اڇا ٿي ويا، 90 سال عمر معنيٰ ٿي رکي. تازو تازو ڏک آ ڀيڻ جي اکين مان پاڻي وهي آيو. ها نانو توي قربان وڃان تنهنجو محمد مصطفيٰ جي سنتن سان پيار. نانوتوي رحمت الله عليه پنهنجي عزت واري پڳ لاهي ڪري ڀيڻ جي قدمن ۾ سٽي آ، ادي منهنجي پڳ جي عزت رکجانء، حياء رکجانء. ڀيڻ روئي ڪري چوندي پئي آ، ادا جيڪڏهن تنهنجو مشورو اهو آ، تنهنجي صلاح اها آ، 90 سال جي عمر ۾ مان کي پرڻائيندو پيو آن ته مان کي قبول آ، پر وجهه ته ٻڌاء. نانوتوي رحمت الله عليه فرمايو، او منهنجي اما! تون 90 سال جي عمر ۾ نڪاح ڪندينء تان ته نانوتوي جو ان محمد جي سنت تي به عمل ٿي وڃي. نانوتوي رحمة الله عليه نبي سين جو ان پائي جو عاشق هو. مان هڪڙو واقعو پڙهيو، نانوتوي رحمة الله عليه هڪڙو جماعتي هيو، سائين ڏي جوتو کڻي آيو تحفي طور، سائين کي ڏنائين. هفتي کان بعد هڪڙي طالب علم عرض ڪيو، سائين توهان جي چپل پراڻي آ، نئين توهان کي چوپل ملي آ، اها نه ٿا پايو ته نانوتوي جي اکين ۾ پاڻي آيو، ابا اها چپل ڪيئن پايان، ان جو رنگ سائو آ، محمد جي روضي جو رنگ سائو. الله اها محبت هئي. مولانا رشيد احمد گنگوهي رحمة الله عليه گنگوهي رحمة الله عليه سائين کي ڪنهن جماعتي تحفو ڏنو ڪپڙو وڳو چيس سائين مان اوڏهون آندو آ. هڪڙو طالب علم ويٺو هو چيس اسان ڪپڙي جا خانداني تاجر هون هي وڳو نه مڪي جو آ نه مديني جو آ. گنگوهي رحمة الله عليه مرڪي ڪري فرمايو ابا وڳو ڪاٿون جو به هجي هوا ته محمد جي مديني جي لڳي آ. اهو علماء ديوبند جو نبي سان عشق هو پيار هو اڄ عهد ڪيو ان شاء الله ان نبي سان نسبت رکنداس. مان هڪڙو واقعو ٻڌائيندو هان حضرت بلال جو 28 سال حضرت بلال ٻڪريون چاريون حضرت بلال 28 سال ٻڪرارو ڌنار ٿي رهيو پر حضرت بلال کي ايڏو مقام ٿو ملي نسبت محمد جي ڪري. نسبت محمد جي ڪري. علماء کان ٻڌندا هئو ته ڀا جڏهن نبي سائين جنت ۾ ويا ته بلال جي قدمن جو آواز آيو، پير ذوالفقار نقشبندي خطبار فقير جلد نمبر 3 صفحو نمبر 36 اها ڳالهه لکي آ ته حضرت بلال جي قدمن جو جيڪو جنت ۾ آواز آيو هو نه اهو ٽيم ڪهڙو اهو ٽيم تهجد جو. حضرت بلال وضو ڪري تهجد جي لاء اٿيا ها، حضرت بلال جي تهجد جي لاء جيڪي قدم کنيا ها ان جو آواز جنت ۾ آيو. حضرت بلال نبي سين جو اهو صحابي آ، علماء کان ٻڌندا هو، مڪي جو مؤذن حضرت ابو محذورو آ، مديني جو مؤذن حضرت بلال آ، نبي سين مديني جا ماڻهو دانهن کڻي آيا، چيسين توهان مؤذن اهڙو رکيو آ، آواز ۾ پاور ئي ڪونهيس، پنج گهر ڪراس ڪونه ٿو ڪري بلال جو آواز، نبي سين فيصلو فرمايو، بلال اڄ کان بعد آذان نه ڏيندو ڪر، مان محبت ۾ چوندو آهيان، هاء ڪورٽ فيصلو ڏنو، بلال جو آذان بند آ، پر بلال ڪيس وڌو سپريم ڪورٽ ۾. چئو سبحان الله حضرت بلال زبان کي گڏي شري رکي بيٺو آ منهنجا مولا يا آذان تبديل ڪر يا زبان تبديل ڪر الله اڪبر ڪبيرا رب جناب جبريل کي موڪليو وڃ منهنجي محمد کي چئو حبيب جاتي امام محمد هوندو بلال مؤذن حضرت بلال حضرت بلال کي مقام ٿو ملي نسبت محمد جي ڪري پر عمل ننڍو هجي يا وڏو اخلاص وارو هجي رضا ڪنهن جي هجي. حضرت ابوبڪر صديق جي سورة بقره ياد ڪئي ٻه سال لڳي ويا. گهڻا به؟ ٻه سال. حضرت ابوبڪر کان پڇيو ويو، توکي ته نبي وٽان علم مليو، حضور جي محفل ملي، سورة بقره ۾ ٻه سال لڳايا. حضرت ابوبڪر ٿو فرمائي، مان ابوبڪر هڪ آيت ياد ڪري عمل ڪري پوء اڳتي وڌندو هوم. چئو چئو سبحان الله. علم ته شيطان کي به وڏو هو پر عمل ۾ تاخير ڪري وڌئين ته لعنتي بڻجي ويو. عمل ننڍو هجي يا وڏو مان مثال ڏيندو آهيان هيرو ڏسڻ ۾ ننڍو آ پر ڊمانڊ ڊمانڊ وڏي آ. ڪهڙو به عمل ڪيون رضا اها هجي ته الله جي ذات راضي ٿي پئي. نبي سين جو صحابي آ حضرت خالد بن وليد عمر جو زمانو آ حضرت عمر خط لکي موڪليو جيڪو صحابي موڪليائين عمر خط لکيو ته توکي چيف سالار آن تون سالار آن صحابه جو چيف ڪمانڊر آن تو جو مان عمر عهدو ختم ٿو ڪيان جيڪو توڏي صحابي خط کڻي آيو آ تنهنجي جڳهه تي ان کي مان عمر مقرر ٿو فرمايان جيڪڏهن عام فوجي ٿي ڪري جهاد ۾ لڙين ته تنهنجي مرضي آ جي گهر ويهين ته تنهنجي مرضي آ. حضرت خالد بن وليد رضي الله تعالٰي عنه فيصلو فرمايو، عمر! مان سالار ٿي ڪري وڙهان يا عام فوجي ٿي ڪري وڙهان تڏهن به رب جي رضا. جي مان سالار ٿي ڪري وڙهان پيو، چيف ڪمانڊر ٿي ڪري لڙان پيو تڏهن به رب جي رضا هي، عام فوجي ٿي ڪري لڙان ٿو تڏهن به رب جي رضا آهي ته جيڪو به عمل ڪيون نيت اها هجي ته الله. رب راضي ٿي پئي. مان هڪڙو واقعو پڙهيو خطبات فقير ۾. هڪڙو بزرگ وڃي پيو نماز تي. چور گذريو. شاپر هئي ان کي هٿ ۾. سٽ ڏئي ڀڄي ويو. اڳتي آيو ته نظر اکين مان ختم ٿي ويس. دڪاندار هو، انهي کي چيائين، هي مان شاپر الله ڪنهن کسي آ، وڏو ڪو الله جو ٻانهو آ، منهنجي اکين مان نظر ختم ٿي وئي. دڪاندار ان کي ٻانهن کان وٺي ان الله واري ڏي وٺي آيو. هو مسجد ۾ تسبيح پيو پڙهي. چي سائين هي سامان تو جو آ؟ چي سامان منهنجو آ. چي سائين هي ٿو چوي ته منهنجي اکين مان نظر ختم ٿي وئي. ته ان دڪاندار کي ان الله واري چيو، چي جڏهن مان کان سامان کسي هي ڀڳو هو، مان انهي ٽيم الله جي نالي تي مان معاف ڪري ڇڏيو. چي سائين ڇا جي ڪري؟ چي مون کي مصطفيٰ جي حديث ياد هئي. چي ڪهڙي؟ چي حضور جو فرمان آ، تيسيتائين مان محمد جنت ۾ پير نه پائيندم جيسيتائين هڪ به امتي مان محمد جو پوئتي هوندو. هاڻي هي منهنجو سامان کسي ويو، هن مون هي گناهه ڪري وڌو، اهو منهنجو ڪيس الله جي ڪورٽ ۾ پيش ٿئي ها، مقدمو هلي ها، منهنجي محمد کي انتظار ڪرڻو پوي ها، مان چيم نه مقدمو هلندو نه ڪيس ٿيندو، مقدمو ختم معاف ڪري ڇڏيومانس. ايتري گهڙي به منهنجو محمد انتظار ڇو ڪري؟ ان پائي جا به عاشق ٿي گذريا آهن. پنهنجي نبي سان نسبت جوڙيو، علماء جو ساٿ ڏيو، مدرسن جي خدمت ڪيو، عالمن جي محبت ۽ صحبت ۾ اچو، انشاء الله هتي به ڪاميابي آهي اتي به ڪاميابي. عالم و عابد ۾ وڏو فرق آهي. عالم پير ذوالفقار نقشبندي لکيو آهي، ڪڏهن ڪڏهن قرآن جي ڪچهري هوندي آهي، پوء ڪهڙا به ماڻهو هوندا آهن، پوء به تسبيح هلندي آهي. علماء لکن ٿا ته قرآن جي محفل ۾ هو تسبيح کي بند ڪري قرآن سمجهو ان جو مقام وڏو آ. عالم و عابد ۾ زمين آسمان جو فرق آ. علماء کان ٻڌندا هو. حافظ عبدالبر رحمة الله جو واقعو سائين محمد مراد رحمة الله اسان کي سبق ۾ واقعو ٻڌائيندا ها. پوء چوندا ها عالم و عابد ۾ زمين آسمان جو فرق آ. جڏهن علم جو ڄاڻو ماڻهو دنيا جي جهان مان ويندو آ نه ابا شيطان خوش ٿيندو آ. سولي سنڌي جاهل مري ته جونء به نه چوريس. پوء ننڍا شورا شيطان گڏجي آيا، جي مري ٿو مولان ته نڀاڳا، خوشي ۾ ماپين ڪونه ٿو، مسئلو ڪهڙو؟ چي وقت اچي ٻڌائيندومانء. سوئي کڻي هڪڙي عابد ڏي آيو، چي جيڪڏهن الله پاڪ زمين آسمان ان جي پاکڙي ۾ ماپرائي ڇا خيال آ؟ عابد جو نڀاڳا چوت ته ناهي، ايڏي زمين آسمان ان ۾ ڪاڏهون ويندو؟ شيطان چيو هن جي عبادت ڪنهن ڪم جي؟ ڪنهن ڪم جي ناهي. هڪڙي عابد عالم وٽ آيا، چي جيڪڏهن الله تبارڪ و تعاليٰ زمين آسمان کي هن سوئي جي پاکڙي ۾ ماپرائي، عالم چيو هيء ته هڪ هيء ته هي هي زمين و آسمان جي ڳالهه پيو ڪري، الله ايترا سوين آسمان زمينون رب ماپرائي ته الله طاقت ٿو رکي. اهو عالم اٿو، اهي عالم تيار ٿين پيا مدرسن جي محنت سان. جي مدرسن جي مان واعظن ۾ چوندو آهيان ان جي خدمت به غريب ئي ڪن ٿا الحمدلله. پوء هڪڙو مان کي همراهه چئي پيو، چي سائين جاتي وڃون ٿا مدرسو آ، جاتي وڃون ٿا مدرسو آ. اڙي ڪو دڪان پنج ڏهه وڌائي ٿو ماڻهو خوش ٿين ٿا، واهه جي ترقي ڪئي. سائين ٻير وارا رحمة الله عليه فرمائيندا، مدرسو ننڍو هجي يا وڏو مدرسا وڌندا، مدرسا دين جا قلعا آهن، ڪم سي ڪم هڪ ٻه حافظ ڪڍين ته تڏهن به ته محنت وڌي نه ڀا. ها سائين اهي مدرسا وڌندا ته قرآن جو ڪم وڌندو. اڄ عهد ڪيو انشاء الله قرآن وارن جي خدمت ڪنداسي، حق جي عالمن جو ساٿ ڏينداسي، پنهنجي نسبت قرآن سان جوڙيو، پيغمبر ڪريم سان جوڙيو، انشاء الله هتي به ڪاميابي آ اتي به ڪاميابي آ. هن پروگرام جا اصل ۽ خصوصي مهمان سونهاري سنڌ جا مشهور عالم دين حضرت مولانا سائين غلام مصطفيٰ ابڙو صاحب اهي به پهتل آهن. منهنجو مقصد هو اوهان کي گڏ ڪيو ميڙيو، اصل محفل جو مور سائين غلام مصطفيٰ ابڙو صاحب آ. منهنجو به جمعو آهي ٻين ڪاٿي اتي به حاضري ڀرڻي آهي جماعت جو حڪم آهي جيڪو مان ڳالهايو اوهان ٻڌو الله اسان سمورن کي رب سائين عمل جي توفيق عطا فرمائي منهنجي حاضري اوهان دوستن جي تشريف آوري دوستن جو جاني مالي تعاون رب سائين منظور ۽ مقبول فرمائي وما علينا الا البلاغ.